امام زمانہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساوت وفی کل ساوت من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلا و عینن حتاو تسکنہو ارزکتون و تمتیہو فی ہا طویلا یا رب و محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج سلوات پڑھو یک زبان ہو کے اللہم صلی علی مزاج حالت ناگوار نہ گزرے ایک دفعہ وقت بلند آواز نہ مل کے سلوات پڑھو اللہم صلی علی نعرہ تکبیر اللہ اکبر بہت بلندی عظمت نہ مالک ہے پنجہ بارہ چودہ دا اللہ جتنی بلندی عظمت نہ مالک ہے اتنی بلندی نال نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد جدہ جدہ پیر علیے دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری دو میں جہانہ دی سیند دے قاتلان تے دشمنہ تے لانت سلوات پڑھو یک زبان ہو کے اللہم صلی علی کوئی زیادہ لمبی چھوڑی گل نہیں نہ چند سطرہ تو نماز دا آغاز کرے سا نماز دا ثواب ہوندہ ہی ہوندہ اس نماز دا زیادہ ثواب ہوندہ ہی جڑی با جماعت ادا کیتی بنی کوشش کرنی ہے نال تھوڑا تھوڑا بولنا ہے تاکہ عشق دی نماز با جماعت ادا کری میں بسم اللہ کروں میں بسم اللہ دنیا تے دور ایسا ٹر پہ ہے ہر بندہ اپنے اپنے ناں دے پیچھے جو میرا ناں بن جے انج گل ہے کہ کوئی نہ قدیمی عزاداری بیٹھے ہو ہر بندہ آج کل دی عزاداری بھی وہ عزاداری نہیں رہ گئی مخلص جڑا عزادار ہے حسین بادشاہ دنال وہ ہے غریب جڑا امیر بندہ ہے وہ عزاداری بھی اپنے ناں پیچھے کارڈ چھپوا کے بندیاں نو بلا کے مخلص ہے غریب عزادار جڑا ساری رات ماتمی صف وچ کھلو کے حسین بادشاہ دا پرسہ ادا کردا ہے اس نو پتہ ہے کہ اس پرسے تو بعد صرف مینوں ایک لنگر دی پلیٹ ملنی اور پھر بھی ساری رات مالکاں دے اس مشن دے وچ شریک دنیا اپنے ناں دے چکر دے پیچھے ہر کوئی اپنے اپنے ناں دے پیچھے اج کو کاٹن دا سوٹ لا کے آ ونجے نا اس دربار دے وچ کو غریب بندہ آ کے ہاتھ ملاوے وہ ہاتھ نہ ملے سی میں بسم اللہ کراں تھوڑا تھوڑا بولے سو ہر بندہ اپنے اتے مان غرور تکبر بھرے ہویا انسان تکبر دا چند لینا جناب دے حوالے کرن لگا چند سطرہ کے آدمی کا جسم کیا ہے جس پہ شہدہ ہے جہاں میں بسم اللہ کراں تھوڑا تھوڑا بولے سو آدمی کا جسم کیا ہے جس پہ شہدہ ہے جہاں ہے یہ مٹی کی عمارت ہے یہ مٹی کا مکان انجھے گل ہے کہ کوئی نہ مرن تو بعد ہر بندے خاک ہو ونجنے جڑا بندہ غرور کریں دا ہے تکبر کریں دا ہے انہا واسطے چاند سترہ ہے ہاتھ بات کے منت بھی کرنے لگا کہ آدمی کا جسم کیا ہے جس پہ شہدہ ہے جہاں ہے یہ مٹی کی عمارت ہے یہ مٹی کا مکان چند سانسوں پر کھڑا ہے یہ خیالی سا مکان خون اس کا گارہ ہے اور اینٹیں اس کی ہڈیاں توجہ ہے قبلہ آدمی کا جسم کیا ہے جس پہ شہدہ ہے جہاں ہے یہ مٹی کی عمارت ہے یہ مٹی کا مکان خون اس کا گارہ ہے اور اینٹیں اس کی ہڈیاں چند سانسوں پر کھڑا ہے یہ خیالی سا مکان توجہ موت کی پرزور آندھی جب اسے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت خود بخود گر جائے گی موت کی پرزور آندھی جب اسے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت خود بخود گر جائے گی موت کے سیلاب میں ہر خشک و تر بہ جائے گا ہاں مگر نام حسین ابن علی رہ جائے گا میں بسم اللہ کروں ایلی بات چل دیندہ سلام علیکم بسم اللہ میں بسم اللہ کروں اعوذ باللہ
شیطان رجیم بسم اللہ والعاقبات للمتقین وجنات للمؤمنین صلوات بسم اللہ کر میں بسم اللہ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء و المرسلین جیویں سونی نبی دی ذات بلند صلوات الصلاۃ والسلام علی اخیے و وزیرے علم الاولین والآخرین امیر المؤمنین جدا علی امام ہاتھ بلند کر کے حیدری ہر دور میں کوشش تو بہت کی گئی لیکن میں بسم اللہ کراں بہت سونی توجہ ہے جناب دی سماعت دی کیا بات ہے ملنگانہ ذہن دے واسطے چار سطراں ہے اجازت جناب دے حوالے کیتی ونجا پردہ پہ ہر دور میں کوشش تو بہت کی گئی لیکن کوزے کے مقدر میں سمندر نہیں آیا کوزے کے مقدر میں سمندر نہیں آیا پردہ پہ یہ دنیا کیسے سمجھ پائے میرے مولا علی کو دنیا کی سمجھ میں تو کلندر نہیں آ میں بسم اللہ کروں علی بادشاہ زندہ و سلامت میں بسم اللہ کروں اجازت ہے ہر دو کوزے کے مقدر میں سمندر نہیں آیا پردہ پہ یہ دنیا کیسے سمجھ پائے میرے مولا علی کو دنیا کی سمجھ میں تو کلندر نہیں آیا میں بسم اللہ کروں علی بادشاہ زندہ و سلامت رکھوں ذہن بن گئے چار سطرہ جناب دے حوالے ہور کیتی ونجا پردہ پیاں فرشتوں کی سجدہ گاہ ہے فرشتوں کی
سجدہ گاہ میں بسم اللہ کروں فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا میں بسم اللہ کروں علی بادشاہ زندہ و سلامت رکھے یہ ہاتھ شالا کسی کمینے نے محتاج نہ ہو منجر ذکر حسین اج بلندوں نے فرشتوں کی سجدہ گاہ ہے چہرہ حسین کا کہنے لگا شیطان سے اللہ حسین کا کہنے لگا شیطان سے اللہ حسین کا کیڑی گل آواز قدرت آندا ہے نکل جا لے کے میرے دربار سے ساری عبادتیں کافی ہے مجھے بس ایک ہی سجدہ حسین میں بسم اللہ کروں یا علی یا علی یا علی یا علی یا علی راضی بیٹھے ہو میں بسم اللہ کروں بہت پرانا قصیدہ جڑے بزرگ بیٹھے انہاں سنے ہوئے ہو سی میرے دادا وہ ایک قصیدہ پڑھتے ہوندے ہیں منظور حسین کربلائی بزرگ جان دین میں بسم اللہ کروں توجہ ہے قبلہ قصیدہ جناب دے حوالے کرا میں بسم اللہ کرا توجہ کرے سو قبلہ ساقی بزم خم ساقی بزم خم تیری سرکار میں ہم پیاسوں کے دل بھی گزر بسم اللہ کراں میں بسم اللہ کراں علی بادشاہ زندہ و سلامت رکھے نوکر نوکر جناب ساقی بزم خون تیری سرکار میں ہاں پیاسوں کے دل بھی گزر جائیں گے ساقی بزم خون ساقی بزم خون تیری سرکار میں ہاں ساقی بزم خون تیری سرکار میں ہاں پیاسوں کے دل بھی گزر جائیں گے ہم اناڑی شرابی نہیں یا نبی یا نبی ہم اناڑی شرابی نہیں یا نبی جو بخن کہہ کے باتوں سے پھر جائیں گے میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں یا علی یا علی ہم اناڑی شرابی نہیں یا نبی جو بخن کہہ کے باتوں سے پھر جائیں گے کوئی تشریح نہیں کوئی تمہید نہیں ڈائریکٹ شیر جناب نو سناون لگا توجہ ہے قبلہ یک زبان ہو کے مل کے صلوات پڑھو اللہم صلی علی آج دل کھول کر پلا سا کیا سا ہے کیا میں بلا نوش ہوں جام چودہ پلا میں بلا نوش ہوں جام چودہ پلا کام بگڑے ہوئے سب سنور جائیں گے میں بسم اللہ کروں بہت اعلیٰ معیار جناب دے سنن دا میں بسم اللہ کر علی بادشاہ تو زندہ و سلامت رکھے
ਕਦੀਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਔਰ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਇੱਕ ਕਸੀਦਾ ਜ਼ਹਿਨ ਬਣ ਗਏ ਸੋਜ਼ੀਆਂ ਨਾਲ ਹੀ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤੀ ਵਜੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਕਰਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਇਹ ਸ਼ੇਰ ਦੁਬਾਰਾ ਸੁਣਾਓ ਮੈਂ ਬਿਸਮਿਲ ਕਰਾਂ ਆਜ ਦਿਲ ਖੋਲ ਕਰ ਰੇ ਪਿਲਾ ਸਾਕੀਆ ਏਕ ਦੋ ਤੀਨ ਸੇ ਮੇਰਾ ਬਨਤਾ ਹੈ ਕਿਆ ਮੈਂ ਬਲਾ ਨੋਸ਼ ਹੂੰ ਜਾਮ ਚੌਦਾਂ ਪਿਲਾ ਕਾਮ ਬਿਗੜੇ ਹੋਏ ਸਭ ਸਵਰ ਜਾਏਗੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਪੀਰ ਅਲੀ ਦੇ ਨਾਮ ਦਾ ਜਾਂ ਕਸੀਦਾ ਮੈਂ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਹੁਤ ਕੀਮਤੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿੰਦਾ ਉਹ ਸਲਾਮਤ ਰੱਖ ਬਹੁਤ ਕੀਮਤੀ ਕਸੀਦਾ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨ ਲੱਗਾ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਯਾ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਯਾ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਪਿੱਛੋਂ ਤੱਕ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਪਣੀ ਆਪਣੀ ਹਾਜਾਤ ਲੈ ਕੇ ਆਏ ਉਹ ਪੂਰੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਫਾਤਿਮਾ ਯਾ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਯਾ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਯਾ ਸੈਯਦਾ ਯਾ ਸੈਯਦਾ ਪਰ ਹੋ ਹਮ ਬਤੂਲ ਸਮਝਤੇ ਹੈ ਆਪਣੇ ਫਿਕਾ ਮੇ ਉਸਕੋ ਜਿਸਕੇ ਬੱਚੋਂ ਕੀ ਵਿਲਾਦਤ ਵੀ ਮੁਸੱਲੇ ਪਰ ਹੋ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਲਾਮ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈ ਚੱਲਦੀ ਏ ਹੁਣ ਹਵਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਤੁਹਾਡੀ ਮਾਰਫਤ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈ ਕੇ ਚੱਲਦੀ ਏ ਹੁਣ ਹਵਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈ ਜਿਸ ਜਿਸ ਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਹਵਾ ਪਾ ਕੇ ਉਸ ਟਾਈਮ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਆਲਮ ਅੱਬਾਸ ਦੇ ਫਰੇਰੇ ਨਾਲ ਟਕਰਾਉਂਦਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਉਹ ਸ਼ਫਾਈਆਂ ਵੰਡਦੀ ਹੈ ਜਹਾਨ ਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈ ਕੇ ਚੱਲਦੀ ਏ ਹੁਣ ਹਵਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਘਬਰਾਏ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪ ਸੋਚ ਤਾਂ ਮਿੰਬਰ ਛੋੜਦੇ ਸਨ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਜਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਹੁਣ ਹਵਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨਾਮ ਲੈ ਕੇ ਹਵਾ ਚੰਨ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਤੱਕ ਕੇ ਆਖੇ ਚੰਨ ਸ਼ਾਬਾਨ ਦਾ ਤੱਕ ਕੇ ਆਖੇ ਚੰਨ ਸ਼ਾਬਾਨ ਤੱਕ ਕੇ ਆਖੇ ਸਜਦੇ ਚ
आलिया या सैयदा। मैं बिस्मिल्लाह करा अली बादशाह तू रंग लाए मालिक किसे कमीने का मोहताज ना करे जिसनू जिसनू जुबान अली बादशाह अता की जरा पढ़ सकता है नाल पढ़े। मैं बिस्मिल्लाह करा दा फातिमा या सैयदा फातिमा। जरूरी नहीं जो हर कसीदे दे विच ताद होवे हर कसीदे दे विच नारे मारे वजे कुछ कसीदे ऐसे भी होंदे जिस तो इंसान दा अकीदा जाहिर होना चाहिए। मैं बिस्मिल्लाह करा अली बादशाह तो रंग लाए फातिमा या सैयदा بس کافی پڑھ لیا فضائل چند منٹ مصائب کٹھے اس واسطے میں لاکھ واری پڑھ بزرگ ذاکر پڑھ دے ہوں دے آئین جو زمانہ سمجھ بن جے آنا محمد والے محمد نو کڑائی نہ اجڑا نہا علی دیا دھیاں جڑی گھر اچ کڑائی ہے قدم نہ ٹر گئی بازار اچ نو نو میل ٹر دی گئی نو نو میل رستے دے وچ سکھ دی گئی ہے جو کوئی تہ کیسا ہوئے آج اج میں چوں نکل کے مینوں آکھے آلیا سائیں تیرے اکبر دا ڈاٹھا ارمان ہے مالک تیری ہائے قبول کرے۔ میں چند وین سناونے رب وفا دے چار شبان نو جناب ام البنین دے رحل عصمت وچ وفا دا قرآن پڑھ کے عباس نازل ہویا ہے علی بادشاہ دی حویلی دے وچ عباس اکھیں کھولیاں علی حسین وعد کے ہتھاں تے چایا ہتھاں تے چائی ودیے گھر دے وچ کونے کونے تے ٹردی ودیے جیڑا بھین جیڑا بھرا منگدا ہے جو عباس نو ہن مینوں دے کئی نو نہیں دیندی ہاں اللہ کیا دیے کئی دا کچھ نہیں لگدا میں کلی دا بھرا ہے علی حسین دے مان دا نام عباس ہے بلکہ انج کیوں نہ آکھا جنہا حالی سمجھ نہیں آئی علی حسین دی ردا دا نا عباس ہے جناب فضا وانج کے خبر سنائی علی بادشاہ نے علی بادشاہ مسجد اج مسلح عبادت سجدہ ریز فضا سین وانج کے آدھی علی مبارک ہوئی خالق عباس عطا کی تئی علی بادشاہ نماز تو فارق ہونے تو بعد رستے دے وچ ٹر دے آندے نے میرے لفظ نہیں قبلہ اظہر حسن زیدی صاحب فرمائندے ہوندے ہیں جڑے ویلے وڈی سائن دنیا تو پردا کیتا ہے علی بادشاہ نو وصیت کیتی ہے نے یا علی میرے ٹر ونجن دے بعد چٹے ڈی کڈائی گھر نہ آوائے علی بادشاہ کھنا میں گھر کیوں نہ آواں گھر جو میرا اپنا ہے علی حسین دی علی ماں دی ائی میری دھی وڈی پردا دار ہے تو سر قدم گھر وچ رکھ دے او میری کنڈ پیچھے آ بند اج بڑے دن بعد علی بادشاہ چٹے دی گھر چ قدم رکھیا ہے
ਅੱਬਾਸ ਨੂੰ ਚਾਈ ਵਧੀਏ ਤੋੜੇ ਜਿਤਨਾ ਹੀ ਪਿਆਰਾ ਅੱਬਾਸ ਇਸ ਬਾਬੇ ਤੂੰ ਦੀਦ ਕਰਕੇ ਆ ਜੀਏ ਬਾਬਾ ਖਾਲਕ ਪੁੱਤਰ ਅਦਾ ਕੀਤਾ ਅਜਾ ਇਹ ਗੱਲ ਕਰਨੀ ਆਈ ਜੋ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸਾਹਮਣੇ ਪਿਉ ਆ ਗਿਆ ਤੋੜੇ ਜਿਤਨਾ ਪਿਆਰ ਕਰੇ ਦੀ ਆਈ ਹੱਥਾਂ ਚੋਂ ਛੜਨ ਲੱਗਾ ਏ ਫਿਜ਼ਾ ਸੈਣ ਵੱਧ ਕੇ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ ਏ ਆਲੀਆ ਸੈਣ ਰੋ ਕੇ ਆ ਜੀਏ ਅੰਮਾ ਕੇ ਕਰਾਂ ਸਹਾਰਾ ਦੇਵਣ ਵਾਲੀ ਜੋ ਟੁਰ ਗਈ ਸਹਾਰਾ ਦੇਵਣ ਵਾਲੀ ਜੋ ਟੁਰ ਗਈ ਰੁੱਤਾਂ ਬਦਲਦੀਆਂ ਰਹੀਆਂ ਮੌਸਮ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ ਬਸ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਨਹੀਂ ਕਰਨੀ ਮੌਸਮ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ ਚਾਰ ਸਾਲ ਦਾ ਸਨ ਅੱਬਾਸ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਚ ਕਦਮ ਰੱਖੇ ਜਨਾਬ ਉਮਰ ਬਣੀ ਨਾ ਦੀਆਂ ਅੱਬਾਸ ਅੱਜ ਨਮਾਜ਼ ਕਿਥ ਅਦਾ ਕੀਤੀ ਆਈ ਆਦਾ ਅੰਮਾ ਭੈਣਾਂ ਦੇ ਰੱਲੇ ਬੀਬੀ ਆਦੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਮਾਂ ਦੀ ਤਰਫ ਡੇਕ ਕੇ ਆਦਾ ਅੰਮਾ ਹੋਰ ਕਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਕਲਸੂਮ ਭੈਣ ਉਮਰ ਬਣੀ ਦੀ ਵਫਾ ਡੇਕ ਝਿੜਕ ਕੇ ਆਦੀਏ ਅੱਬਾਸ ਖਬਰਦਾਰ ਹੋ ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਨਹੀਂ ਤੂੰ ਨਾ ਕਰੇ ਉਹ ਤੇਰੀ ਮੁਰਸ਼ਦ ਲਾਦੀਆਂ ਏ ਓ ਤੇਰੀ ਸੈਣਾ ਏ ਮਾਂ ਦਾ ਸਬਕ ਨਾ ਭੁਲਾਵੇ ਨਹੀਂ ਤਖੀਰ ਨਾ ਬਖਸ਼ੇ ਸਾਂ ਹਿਕੜੀ ਸਾਰਾ ਦੀਵਾਰ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਏ ਅੱਬਾਸ ਭੈਣਾਂ ਕੋਲ ਨਹੀਂ ਗਿਆ ਆਲੀਆ ਸੈਣ ਸੱਡ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਕਲਸੂਮ ਭੈਣ ਆਪਣਾ ਬੁਰਕਾ ਪਾਈਆ ਮੇਰਾ ਬੁਰਕਾ ਚਾਈਆ ਆਵਾਜ ਕੇ ਪਤਾ ਕਰੀਏ ਜੋ ਅੱਬਾਸ ਅੱਜ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਵੇਂ ਜਨਾਬ ਉਮਰ ਬਣੀਨ ਦੀ ਹਵੇਲੀ ਦੇ ਵਿੱਚ ਕਦਮ ਰੱਖਿਆ ਏ ਇਤਫਾਕ ਆਖਾਂ ਯਾਦ ਸਾਖਾਂ ਮਾਂ ਦਾ ਦਾਮਨ ਪਕੜ ਕੇ ਖਲੋਤਾ ਏ ਸੈਣੀ ਨੂੰ ਆਦਾ ਡੇਕ ਕੇ ਆਦਾ ਅੰਮਾ ਤੁਸਾਂ ਸੈਣੀ ਨਾ ਬਹਿਣ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰੋ ਮੈਂ ਸੈਣੀ ਵਾਸਤੇ ਕੁਰਸੀਆਂ ਲੈ ਆਵਾਂ ਆਲੀਆ ਸੈਣ ਕਦਮ ਰੱਖ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਅੱਬਾਸ ਕਿਨ ਗਏ ਆਦੀ ਹੁਣੇ ਤਾਂ ਇੱਥਾਂ ਹੀ ਖੜਾਈ ਤੁਹਾਨੂੰ ਆਂਦਾ ਡੇਕ ਕੇ ਹੁਜਰੇ ਚਲਾ ਗਿਆ ਏ ਮਿੱਟੀ ਦੇ ਬਹਿ ਕੇ ਰੋਵਣ ਵਾਲਾ ਸਰਦਾਰ ਜਨਾਬੇ ਕਲਸੂਮ ਹੁਜਰੇ ਚ ਮੰਨ ਕੇ ਦੇਖਾ ਏ ਅੱਬਾਸ ਦੋਵੇਂ ਕੁਰਸੀਆਂ ਜੋੜ ਕੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਵੱਧ ਕੇ ਆਦਾ ਇੱਥਾਂ ਮੇਰੀ ਵੱਡੀ ਸੈਣ ਬਾਸੀ ਇੱਥਾਂ ਮੇਰੀ ਛੋਟੀ ਸੈਣ ਬਾਸੀ ਜਨਾਬੇ ਕਲਸੂਮ ਆਦੀਆਂ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਨਵੇਂ ਸਬਕ ਪਕਾਈ ਖੜਾਈ ਅੱਜ ਭੈਣਾਂ ਨੂੰ ਸੈਣੀ ਵਦਾ ਸਦਦਾਈ ਅੱਬਾ ਉਸ ਮੈਂ ਅਲੀ ਦੀਦੀ ਹੋ ਕੇ ਹੁਕਮ ਦੇਨੀ ਆ ਮੈਨੂੰ ਭੈਣ ਕਰਕੇ ਬੁਲਾ ਅੱਬਾ ਉਸ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਮੌਤ ਦੀ ਜ਼ਰਦੀ ਆਈ ਕਲਸੂਮ ਸੈਣ ਦੇਖ ਕੇ ਆਦੀਏ ਜ਼ੈਨਬ ਭੈਣ ਹੁਣ ਭੈਣ ਨਾ ਸਡਾਵੇ ਅੱਬਾਸ ਮਰ ਵਸੀਆ ਮਾਂ ਦੀ ਵਸੀਅਤ ਜੋ ਤੁਸਾਂ ਸੈਣੀ ਰੁੱਤਾਂ ਬਦਲਦੀਆਂ ਗਈਆਂ ਮੌਸਮ ਤਬਦੀਲ ਹੋ ਗਿਆ ਆ ਗਿਆ ਕਰਬਲਾ ਉਹਦਾ ਮੈਦਾਨ ਅੱਬਾਸ ਘੋੜੇ ਦੀ ਗੱਲ ਚ ਭਾਈ ਪਾ ਕੇ ਆਦਾ ਘੋੜਾ ਮੈਨੂੰ ਉੱਠ ਲੈ ਮੰਨਿਆ ਜਿੱਥੋਂ ਮੈਨੂੰ ਲਾਂਦਾ ਮੇਰਾ ਵੀਰ ਨਾ ਵੇਖੇ ਬਸ ਮੈਂ ਇੱਕ ਬੈਣ ਕਰਨਾ ਹੈ ਤਬੀਅਤ ਮਿਲਾ ਤੂੰ ਜਿੱਥੇ ਲਾਂਦਾ ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਵੀਰ ਨਾ ਵੇਖੇ ਮੈਂ ਸ਼ਗਲੋ ਸਵੈਣ ਵਾਸਤੇ ਇੰਦਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਮੈਨੂੰ ਲਾਂਦਾ ਵੀਰ ਨਾ ਵੇਖੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਡਿੱਗਦੇ ਨੇ ਕੋਨੀਆਂ ਦੇ ਫਾਰ ਤੁਰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕਰਬਲਾ ਉਹਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਹਕਲਾ ਮਾਰ ਕੇ ਆਦਲ ਕਿੱਥੇ ਹੋ ਮੇਰਾ ਅੱਬਾਸ ਫਿਰਾ ਚੰਦ ਹਕਲਾ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਸੱਡ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਆਕਾ ਹੁਣ ਤਾਂ ਮੈਂ ਆ ਗੁਲਾਮ ਤੇ ਔਖੀ ਬਣ ਗਈ ਗੁਲਾਮ ਤੇ ਔਖੀ ਬਣ ਗਈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਖਿਆ ਇਸ ਨਾ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਉੱਥੋਂ ਪਹੁੰਚੇ ਜਿੱਥੇ ਜਨਾਬੇ ਗਾਜ਼ੀ ਅੱਬਾਸ ਸਰ ਝੋਲੀ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਸਰ ਝੋਲੀ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਮੱਥੇ ਤੇ ਬੋਸ ਡੇ ਕੇ ਆਦਨ ਤੜੇ ਕਾਤਿਲ ਹੱਸਦੇ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਤੇ ਵਾ ਤੜੀ ਮੌਤ ਦਾ ਸੁਣ ਐਲਾਨੇ ਹੁਣ ਬੁੱਢੜੇ ਵੀਰ ਤੇ ਇੱਕ ਵਾਰੀ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦਨ ਮੈਡੇ ਨਾਲ ਅਲਾ ਮੈਨੂੰ ਕੁਛ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਉਹ ਮੈਨੂੰ
ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਮੇਰਾ ਵੀਰ ਅੱਬਾਸ ਜਵਾਨੇ ਭੈਣੀ ਦੀ ਕੈਦ ਲਿਖੀ ਨੀ ਪਈ ਮੇਰਾ ਲਾਲੇ ਦਾ ਮਹਿਮਾਨ